بسم الله الرحمن الرحيم. السلام عليكم. قدر من داغا كاس ارغلا دا دوبي دوبي غوري سانجا يوا باتي دو باش ايز كير دا و دا يوا دوبي ورز پلا زبير اغرام دينا ميسو پروگرام ري کٹ کرو آج كيرول سارا پيريون مال دي جسا پتا دي اغا ويس ميرگي بي موري وي يا جبولا دا دي كيرول دي ميرگي بي موري دو شا تيشو اجره ڈاکٹر مانتر تا اوشا شا ओ दस पैसे तर ओली ना युकास लाजरा रे पी तर लगे दी युकास पिंज जरा दटोले पिंज लाजरा रे पी दी ओ तो सा चा सटे लिकड़ी थी ना सर शादा वे तर तौगण च पिंज लाजरा फिर आई शादो एक दो तीन चार पांच छह सात आठ नौ दस ग्यारह बारह तेरह चौदह पंद्रह دا یو کاس پنځه زره او یو کاس لس زره رپی تر لښې دي صحیح ده دا او ما او تک واښه سمه لري چې چار ریلیز خپل دې اخر شو کو یا مینا مې صحیح شو که شو مهرباني